ناظرين توهان کي ٻڌائيندا هلون ته عمرڪوٽ ۾ شرافت راجپوت ايڪشن ڪميٽي طرف کان پريس ڪلب عمرڪوٽ تي شهيد شرافت جي قاتلن جي گرفتاري لاء بک هڙتال ڪئمپ قائم ڪئي اڄ ٽيون ڏينهن هڙتال جيڪا غير معينه مدت تائين جاري رهندي. رپورٽ علي اسد ڀرڳڙي مطابق اڄوڪي هڙتال ۾ عمرڪوٽ جي سياسي سماجي ڪارڪنن، وڪيلن، سول سوسائٽي جي ميمبرن، شاعرن، اديبن ۽ صحافين شرڪت ڪئي. ايڪشن ڪميٽي جي ميمبر حاجي ساند، عدنان راجپوت، گل بجير، عبدالله کوسو، محمد سومار، قادري بجير، ڪامريڊ نرمل مينگهواڙ، حاجي لياقت راجپوت، قيمت سنڌي، شير محمد مڱريو، ڪامريڊ ڪرشن مالهي، عباس راجپوت، عمرالدين ساند، ولي محمد مهر، سيٺ ڪمار ٽلواڻي، غلام قادر کوسو، عمران علي ڪنڀر، ڀمر لال مينگهواڙ، محمد عارف مهر، آزاد لال حسين، ميرچند ڀيل، محمد اسلم مهر، وڪيل لال ڀيل، فقير محب مڱريو، خالد آرائين، ڀوڄو بچاڻي، ميوارام پرمار ۽ ٻين شرڪت ڪئي.